تقریباً پاݨی جیسے گرم تھیسی تاں اے سیواں ݙٹھے، اے سیواں سٹیسوں۔ اے ہݨ ساݙے کول گھوڑیاں دیاں سیواں تیار تھی ڳئن۔ اے تاں پرون دے وچ سٹے سے کہ گرم پاݨی تلے لڳے ڳئے، سیواں بچ ڳئن نا۔ ہݨ ہݨے میݙے ہک سنگتی دی گھنٹی آئی ہے، مطلب ساݙے ہک محلے دی، ساݙے ہک دوست قریبی دکاندار، اوں گھنٹی کیتی ہے کہ اوں آکھیا یار تیݙے کول اساں گھوڑی آلیاں سیواں کھانے ہیں۔ اچھا، گھوڑی آلیاں سیواں کیڑھے ہن؟ جیڑھے اساں ہتھ دے اتے بݨیندے ہیں، گھر دے اتے ہک مشین ہوندی ہے، اوکوں گڑیندے ہیں تے جیڑھے سیویاں اساں بݨیندے ہیں، دیسی سیویاں، مطلب ایک کافی عرصے کول ساݙی پیدائش کول پہلے اساں ݙیکھ ڄلے ہیں، او حالے تک اساں بݨیندے رہندے ہیں۔ تاں اوکوں اساں سݙیندے ہیں گھوڑی آلیاں سیواں، اپݨے ہتھ دیاں جیڑھے دیسی گھی چ وت اساں انہاں کوں تیار کریندے ہیں، انہاں کوں ابال کے تے دیسی گھی سٹیندے ہیں، وت انہاں کوں کھاندے ہیں تے شکر سٹیندے ہیں، ڳڑ آلی، بڑے بہترین تے ٹیسٹی ہوندے ہیں۔ تاں سنگتی ہݨے گھنٹی کیتی کہ او ساکوں سیواں کھوا۔ تاں او سیواں دا ماحول ہی بݨیندے پئے ہیں، تاں سنگتی تہاکوں ݙکھیندے ہیں تے سیواں دا ماحول ہی ݙکھیندے ہیں تے او سیواں ݙکھائے کہ کیڑھیاں ہوندیاں۔ تہاکوں میں ݙکھاواں چا کہ دیسی سیواں کیڑھیاں ہوندیاں جیڑھا اساں گھوڑی تے بݨیندے ہیں۔ اے ہن دیسی سیواں جیڑھا اساں گھوڑی دے اتے بݨیندے ہیں تے اے مطلب انہاں کوں اساں رچھے سݙیندے ہیں۔ ولا انہاں کوں دھپ دے اتے سکیندے ہیں، اے سک ویندے ہیں تے وت اپݨے کول رکھدے ہیں۔ انہاں کوں مطلب 2 مہینے، 3 مہینے تک اساں استعمال انہاں کوں کریندے رہندے ہیں۔ اے ہن گھوڑی آلیاں سیواں۔ اے تے نال اے دیسی گھیو ݙٹھے وے، خالص دیسی گھیو۔ اے پکا کے وت دیسی گھیو اتے سٹیندے ہیں تے نال اے ڳڑ آلی شکر۔ اے مطلب اساں شکر گھن کے اے وی اتے سٹیندے ہیں تے اے کھاوݨ دا ہک مزہ ٻہوں زبردست قسم دا ہوندا ہے۔ اس واسطے سنگتی ہݨ گھنٹی کیتی ہے کہ ساکوں گھوڑی آلیاں سیواں کھوا۔ تے اے سیواں ہݨ مطلب گرم پاݨی تھیا کھڑے، اوندے چ سٹیندے پئے ہیں انشاءاللہ۔ وت جیڑھے تیار تھی ویسن وت تہاکوں ݙکھیندے ہیں۔ تے پاݨی گرم تھیا کھڑے، سامݨے ݙٹھے وے کہ اے پاݨی گرم تھیندا پیا نا۔ تقریباً پاݨی جیسے گرم تھیسی تاں اے سیواں ݙٹھے وے، اے سیواں سٹیسوں۔ اے گھوڑی آلیاں سیواں نے، پاݨی جیوں گرم تھیا کھڑے تے اے وی سیواں سٹیندے ہیں انشاءاللہ تے وت تیار تھی ویسن۔ وت جیڑھے تیار تھی ویسن، اے پرون والا سسٹم ݙٹھے وے، تاں ایں پرون دے وچ مطلب سٹیسوں اے سامݨے۔ ایں پرون وچ سٹ کے تے تلے پاݨی نکلسی، سیواں خشک تھیسن، ولا گھیو سٹیسوں۔ بڑا بہترین قسم the test ہوندے۔ جے سیواں اتھوں خشک تھی ویسن تے وت برتن وچ سٹ کے تے انہاں گھیو تے شکر ملیسوں۔ اچھا ویور، دیکھیں کہ اے پاݨی ہݨ نا گرم تھی ڳئے تے میں وی سیواں سٹیندا پیاں۔ سیواں سٹیساں تے وت تھوڑا جیڑھے ابلسن نا، جیڑھے ابل ویسن تے وت انہاں کوں لہیسوں۔ لہا کے تے وت انہاں کوں گرم پاݨی جیڑھا ہے ہک پرون دے وچ سٹ کے انہاں کوں گرم پاݨی جیڑھا ختم تھی ویسی، نکل ویسی۔ اے مکمل طور دے اتے جس ٹائم خشک تھی ویسن تاں وت انہاں اچ دیسی گھیو ملیسوں تے شکر استعمال کریسوں، وت ہک برتن اچ سٹ کے تے اساں انہاں کوں استعمال کریسوں۔ جیندے واسطے میں تہاکوں ݙسایا نا کہ بھئی دیسی سیواں the order کیتے سنگتی دوستو، ماشاءاللہ آئے کھڑن دروازے تے، میں انہاں گھنݨ ویندا پیاں۔ سیواں دا تہاکوں ماحول میں ݙکھایا جیویں پکدیاں پیاں ہن، تاں اے واجد نال ہے شریف، تاں ایں مطلب اے آرڈر کیتے کہ بھئی دیسی سیواں، ٻئے دوست آئے کھڑے، اوکوں انشاءاللہ گھن آندے ہیں، کھاوݨ دا ماحول تہاکوں مکمل ݙکھیندے ہیں انشاءاللہ۔ چلو۔ جی، بلال آئے کھڑے؟ جی، بلال آئے۔ اے ہے ساݙا بلال خان دوست، جیندے واسطے میں تہاکوں آکھیا کہ اسپیشل دیسی سیواں دا ماحول پکیندے پئے، ساݙے دکاندار ہن۔ السلام علیکم۔ وعلیکم۔ خیریت بلال، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ٹھاک؟ تو بھئی دیسی سیواں ہی آکھیا اساں کھانے ہیں نا، باقی سیواں تاں الحمدللہ ہر کوئی کھا سڳدے گھر وچ، لیکن نہ کہ بھئی تیرے کول دیسی گھیو ہوسی تے دیسی سیواں ہوسن جیڑھے ہتھ تے بݨیندے گھوڑی آلیاں، تاں او انشاءاللہ میں تیار کیتی پیاں، تاں باقی ماحول ہی میں ݙکھایا تے ہݨ انشاءاللہ او کھاندے وی ݙکھیسوں، مہمان ہی آ ڳئے۔ جلو۔ آؤ۔ ماشاءاللہ۔ دسترخوان ہی واجد بݨیندا پئے۔ اے بلال بھائی ہݨی آئے ٻیٹھے ہن، انشاءاللہ دیسی سیواں دا ماحول جیڑھا ہے فل تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ باقی تہاکوں میں سارا ݙکھایا کہ دیسی سیواں، شکر ݙکھایم تے گھیو ہی نال ݙکھایم، جیویں ساݙا ماحول ہے اپݨا۔ تے اے سارا دیسی سیواں کوئی ساݙے پیو ݙاݙے کول چلدے آندے ہن تے ساݙی بہترین ڈش ہے مطلب عید دی۔ ایویں نے بلال؟ جی ہاں، بالکل۔ اچھا، اے ہن سارے دیسی سیواں جیڑھے فل تیار تھی ڳئے۔ اے شکر سٹی پئی ہے، گھیو وی سٹا پئی ہے، نال گھیو ٻیا وی ہے، بھئی کم و پیش تاں ڄݨے محبتی ہوون تاں۔ اچھا، ماشاءاللہ، اے ساݙے دیسی سیواں دا ماحول مکمل تیار تھی ڳئے۔ مہمان ساݙے کول آئے ٻیٹھن، سامݨے ݙیہدے پئے بلال ہوݨی تے واجد صاحب آئے ٻیٹھن۔ تے دیسی سیواں اے ہن جیڑھے تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں، اے شکر، گھیو تے دیسی سیواں۔ اے اساں خود اپݨے ہتھ نال تیار کریندے ہیں، ساݙے جیڑھے عید دے موقع تے خاص ڈش کوں آکھا ویندا رہندے۔ تاں ماشاءاللہ او سارا ماحول تہاکوں ݙکھائے سے تے مہمان ہی پہنچ چکے ہن تے اساں انشاءاللہ کھاندے پئے ہیں۔ تے ساݙا ماحول چنڳا لڳے تاں ساݙے ویڈیو کوں لائک کرے، چینل کوں سبسکرائب کرے۔ اللہ تہاݙا حامی و ناصر ہو۔